سوال دیگر: پدرم بسیار شراب میخورد، در خانه بدبختی های زیاد میکند. با او میگوییم که بس کن، میگد 60 که در آمدم بس میکنم. حاضر 52 ساله است، چیکار کنیم بابا جان؟ پسر زنا کند، در وقت زنگیری با او 40 دختر نصیب میشود. بسیار ضرور است. میگویند که حدیث پیغمبر است که کسی در حالت بوسکشی از دنیا گذرد به ایمان میگذرد. آیا این درست است؟ شکل خواندن جنازه، نیت برای زن یا طفل و یا نیت از پشت امام رو میگفتید. التماس بابا حاجی خیلی مهم است. سوال دیگری که آمده است، میگویند که حدیث پیغمبر است که کسی در حالت بوسکشی از دنیا گذرد به ایمان میگذرد. آیا این درست است؟ یعنی در حالت بوسکشی اگر همون نفرهایی که در همون میدانن بوز میکشن، اگر کسی گذشت میگه، یعنی گویا که وای حرام مرده باشد. نه برادران عزیز، این گپ خطا است. فقط من برای آدمانی که بوز میکشن به همین کار بسیار شغل دارن، محبت دارن، این قدر گفتنیم که برادران عزیز و گرامی، شما در همون حالتی که به همین کار سرگرمی همین کارین، برای چی بوسکشی را تا این روزا مقصد نادرست میگن؟ علتش در همینه که وقتی که در حق حیوان ها جبر میشود، یعنی وقتی که همون اسب بینین، ما که در نوارها دیدم، من راستی اولی خیلی زنده شا تماشا نکردم، لیکن در نوارها میبینیم که در سر اسب، در میان اسب، در پشت اسب، حتی در پهلود رقیبی که مثال میخواهد هم بزای تو گیرد، او کسا با همون قمچین زدن، حقارت کردن. بینین خیلی و خیلی برادرای عزیز، ان همین کارها بگیم الکی همین بوسکشی را از نگاه دین نادرست کردگی. ولی کسی در این معرکه اکای دنیا گذرد و حرام میبرد، نه برادران عزیز، و به ایمان نمیبرد. یعنی در اینجا به ایمان مردن نیست، یا در اینجا نامسلمان مردن نیست، و الحمدلله و مسلمان است. فقط از همین کار، همین معرکه را خالی کنین، انشاءالله بسیار بد نیک می شود، بسیار خوب می شود. الهی مهربان نگهبانتون باشه. سوال دیگر: شکل خواندن جنازه، نیت برای زن یا طفل و یا نیت از پشت امام رو می گفتید. التماس بابا حاجی خیلی مهم است. دیگری سوال کردن که نیت نماز جنازه، خود زن، خود مرد، خود طفل، خود دخترک باشد، خود بچه‌ک باشد، مثلا چگونه است؟ برادرای عزیز، در نماز جنازه از همه مهم همون 4 تکبیر است. خودش نماز جنازه عبارت از دعا است. نماز جنازه حکمش گویم فرض کفایه است. فرض کفایهش معناش همینه که اگر ما 10 کس باشیم، یک کس که جانب ما رفته در اون جنازه اشتراک کند، ای گردن 9 کس ساکت است. این را میگن فرض کفایه. برای همین یعنی عبارت همین 4 تکبیرش مهم است. همین 4 تکبیر مهم است. یعنی وقتی که ما آمدیم، امام در راست همون سینه مرده میستد و همونجا نیت میکنه. نیت کردن بگذارن 4 تکبیری صلات جنازه، روی آوردن به قبله به جهت کعبه، خالصا لله تعالی، الله اکبر. ولی مقتدی ها باشن، همونجا در یک چیزا که دیگه زن میکنن که اقتدا کردیم به امام حاضر ایستاده، الله اکبر گفته، یکم بارده دستامون میبرداریم و میبندیم، دیگر دستامون بعد اینجا سبحانک اللهم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا اله غیرک. ایرا میخونیم، امام میخونه، ما میخونیم. امام الله اکبر که گفت،
ما هم الله اکبر میگیم. انمی تکبیرها را گفتن برادرای عزیز ای همه مهم در جنازه همینه، تکبیرها را گفتن. زیرا که آدمی که اگر بیاد مثال سیوم یا چهارم رکعت دایره کند بیا که دو تکبیر اول گفته شده است، همینجا باید چه خیلی قضا داره میره. میگه امام که سلام دادی سلام نمیته، یک بار تکبیر درکه باشی یا دو بار دو تکبیر درکه باشی یا سه تکبیر، همینجا میگوی الله اکبر الله اکبر الله اکبر، بعد السلام علیکم میگوی. انا قضا داشتن همون تکبیرهای فوت شده به همین شکله. برای همین سبحان کلام را خوانده الله اکبر میگی. بعد از او اللهم صل علی محمد و علی آل محمد کما صلیت علی ابراهیم و علی آل ابراهیم انک حمید مجید. اللهم بارک علی محمد و علی آل محمد کما بارکت علی ابراهیم و علی آل ابراهیم انک حمید مجید. اینجا دم با الله اکبر امام میگه ما هم میگیم. انا که چهارم ده بعد دعا میکنیم. اونهاش هم که دعا بودن ولی چهارم ده بعد انا برای آدمای کلان، خواه مرد باشه خواه زن، یعنی آدمایی که سین بلاغت در رسیدن، خرد نیستن. اللهم اغفر لحینا و میتنا و شاهدنا و غائبنا و صغیرنا و کبیرنا و ذکرنا و انسانا. اللهم من احییته منا فاحییه علی الاسلام و من توفیته منا فتوفه علی الایمان. همینم برادرای عزیز هم در سنن امام ترمذی آمده است و هم در سنن ابو داود آمده است. همین دعایی که من خواندم. باز برادرای عزیز و گرامی برای با پرتر معلومات پیدا کردن تون انا در سنن ابو داود در حدیث 3201 آمده است، در سنن ترمذی در 1024 آمده است. ولی در صحیح مسلم و با در سنن ترمذی از جناب عوف ابن مالک اشجعی آمده است که پیامبر را در یک جنازه شنیدم که این گونه دعا کردن در جای همین اللهم اغفر لحینا. اگر این دعا را که کنین جایز بوده است. اللهم اغفر له وارحمه وعافیه واعف عنه واکرم نزوله ووسع مدخله واغسله بالماء والثلج والبرد ونقيه من الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس وابدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه وادخله الجنة وأعذه من عذاب القبر وعذاب النار. همین عوف ابن مالک اشجعی میگه من همین دعا را از پیغمبر در یک جنازه شنیدم. بعد چی میگه همین عوف ابن مالک اشجعی میگه گفتم ای کاش که در جای همون مرده من میشدم که اینقدر خیری که پیامبر در این داخل دعا در حق این مرده کرد، کاش که در جای مرده من میشدم. یعنی این ترشم برادر عزیز هست که اگر از اینها شما مثال استفاده برید. ولی برای کودک اگر بچه باشد میگیم اللهم جعل هلنا فرتاو و جعل هلنا اجرا و زخرا و جعل هلنا شافعا و مشفعا. اگر دختر باشه فقط ضمیرهای عوض میشود. اینجا اللهم جعل هلنا گفتیم دخترک ده اللهم جعل هلنا فرتا و جعل هلنا اجرا و زخرا و جعل هلنا شافعتا و مشفعتا. در دخترها این طریق دعا فقط همون ضمیرها برادر عزیز فرق میکنن. خب سوال دیگری آمده است پسر زنا کند در وقت زنگیری با او چه دختر نصیب می شود؟ بسیار ضرور است. اکی یک کار از برادرای عزیز که
бисёри бачаҳое ки гӯем бисёр ба корҳои нодуруст, бисёр ба як хислатҳои бад машғуланд, бо инҳо дар замони зангиришон бо аз духтарҳои бисёр хонашину духтарҳои мақсад бисёр бигем аку ҳозирада ки мекобанд, аз духтарҳои хона мақсад бихоҳанд интихоб кунанд. лекин бародари азиз ва гиромӣ, маслиҳати ман ба шумо ҳамин аст ки вақте шумо агар даст ба зино бизанед, баъдан зан бигиред, ин зино ба худаш як бигем бо дар ҳамон одам як ширинӣ дора ки ҳам як бо майл дора, бо як бигем одат мешавад. анами қа бадбахтӣ дора ки дигар занам ки бигирӣ аллакай дар хуни ту ё дар андешаи ту ҳамон корҳои ҳаром ҳаст. барои ҳамин дар зиндагӣ бисёр халали калон метавад. саволи дигар: падарам бисёр шароб мехӯрад, дар хона бадбахтиҳои зиёд мекунад. ба ӯ мегӯем ки бас кун, мегӯяд 60 ки дар омадам бас мекунам. ҳозир 52 сола аст. чӣ кор кунем бобоҷон? аку бародари азиз, бигем ҳазл кунем, агар бигем ин 52 сол ин мардак арақ нӯшид, агар 60 ният кабуша 8 соли дига монда. ака 8 соли дига дар баробари 52 сол ин 8 сол шавм ха гапи нест. агар ба шарте ки инҷа дар шумо бигенаш ки ба шарте ки падар, агар ту ин тасмиме ки гирифтай, ин нияте ки гирифтай, агар ба шарте ки ту ба 60 бирасӣ, агар ба шарте ки дар ҳамун 60 агар ту аз ҳамин кор даст бикашӣ. лекин аз худо умед аст бародарои азиз, вақте шумо ори фарзандо дошта бошад, шумо метавонед ки сади роҳи инро гиред. яъне ин кор ягон манфиат надорад. ман донам ки дар саломатит хуб боша, ман донам ки дар корат ягон барору баракатия, бугум ки хай чаққаш нашед. лекин аку падарои азиз ё модарои азиз, охир шумо як сармашқи ё як мисол ё як бигем сарпӯшаи хонаед. вақте шумо ба ин корҳо даст мезанед, баъдан мисол ай фарзандо, шумо чӣ талаб доред? дига умр ба 52 расид, худо парда куна, дар ҳамин байн яке бемор мешай, баъд давоми умрта дига ин фарзандо аҳамиятат наметаҳанд. мега ха як падари ман як одамем шаробнӯш буд, дига ҳурматат намекуна, эҳтиромат намекуна, бемордорид намекуна. ана ҳамин чизҳои зишташ ҳаминай. барои ҳамин модоме ки фарзандо хоҳиш карданд, мо ҳам аз шумо хоҳиш мекунем ки аз ин корҳо даст бикашед. ин корҳо ягон хайре надоранд.